مخابن کتشته هم رو ببینید و اوی مردی بی ببینن اوه قیاسه حجمه و وشکیه سلام و ریز گلی بینه را ابروش دوی حیوان چار هر وقت بردوام هم قصد سروشت کن از او که پیش رو راستی مخابن ابرو مدیمن ورشکه که دید ناف سروشت بارزان گنده لیر و ناف سروشت دو جان خوش دست دوی و یا مرده راستی از خو شخصی زور با عجز بوم چونکه اف جانوره ایکل دگمندترین جانوره کل منطقه بارزان شوکی کمی های و چی تفسه بنامالا جاگوار و پلنگا بس حجم کشکتره نخو بالضبط شکل و شیوه ایک تشته ورشکی شکل و جانوره کتی تاور ناسین اوه کوریاویه تقریبا کوریاوی بستکه و دریجاوی اگم پیاس کن بستک دو سه چار پنج بستاش دریجاویه و هکه بلنداتیش حسید که یک بست دو بست سه بست چهار بست و لپکاش بلنداتیویه ماشالله بس زابط پلنگه و اوه دستی توینه و که بینن اوهش نینوکه توینه پس برای خود دنی نینوکه تو چند دریج و مزنن بس زابط اگه ایک شارزانه بید ببینید دویت پلنگه و خاصیت کادی کشت ابی ورشکی سره گوچکه وی مویت زیده ایت پی و دریجن و زوریش جوانن کاک پیش اگه پچک دور که وب عام شوکتی عام هیچ آساوره که برین داری و اویدی پیونیه هیچ برای خوب داره ماشالله حجمه و چند مزنه والله راستی مخابن مخابن کتشته هم رو ببینید و اوی مردی بی ببینن اوه قیاسه حجمه و وشکیه راستی مخابن و هرچند از عاجزیش بم که مرده بس لیکه و امیده که بم چیر بوه او باش به یا مینیه و یا نیره نخواهم هر عجزین بس اگه آمه با لوانه جوچکیش زکی داوانا و اوش مربانا راستی مخابن و وکی دیار بس زبط سه شکل کتکه که بس زور آمازن امید بن حفقوی زیدن بله اوش بر بسکت بن حفقوی نه ردیناویه و ددانه توش وکی دیار چند مازنن پلنگ یکی کچکه ها پلنگ بس زبط بس ببینن قیاسه ددانه توی زور زور ددانه مازنیت پیدا و اوش ردیناویه زور تشکی جوانه بس مخابنی و یا مرده و چش دستی مش ناید هر ساق بن